مزن وزیر عمران خان ءَ گوں جی ڈی اے راہشون ءَ گند ءُ نند، سرکار ءِ اتحادی گلاں جی ڈی اے ءِ مزن وزیر عمران خان ءِ سروکی سرجم بیسہ درشان کتگ ءُ مزن وزیر ءُ آئی ءِ ہمراہداری کنگ ءِ سدکی داتگ۔ جی ڈی اے راہشون ءَ گوشتگ کہ ما سرکار ءِ پالیسیانی پلہ مرزی ءَ کنیں۔ پاکستان پیپلز پارٹی ءُ متحدہ قومی موومنٹ ءِ ملک ءِ سیت ءُ نفانی ہاترا ہواری ءَ کار کنگ ءِ سر اتفاق۔ ایم کیو ایم یک ڈل اسلام آباد ءَ گوں پیپلز پارٹی ءِ راہشون ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ ترین گروپ ءِ گیشتریں باسکاں اپوزیشن اتحاد ءَ ہوار بوگ ءِ لوٹ کتگ ءُ ترین گروپ ءِ باسکاں گوشتگ کہ پی ٹی آئی ءِ سرکار ءَ گوں جہانگیر ترین ءَ زوراکی کتگ، مئے درستیں باسک بیرگری ءِ نشانگ جوڑ کنگ بوتگ اَنت، مئے پی ٹی آئی ءِ سرکار ءِ پلہ مرزی کت نہ کنیں۔ مزن وزیر عمران خان ءَ پارٹی ءِ راہشون اتحادیانی بابت ءَ بیان دیگ ءَ داشتگ اَنت۔ بنشون ءِ ردا مزن وزیر ءَ گوشتگ کہ اتحادیانی بابت ءَ معاملہ شریں وڑے ءَ چارگ باں۔ سرکار روگ ءَ نئیں، اتحادی ہم ہچ جاگہ نہ رواں۔ اے تحریک عدم اعتماد نئیں بلکہ پاکستان ءِ ہلاف ءَ پندل ایں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ درستیں باسکاں مزن وزیر ءِ سرا بیسہ ایں، مئے باسکانی بہا زورگ ءِ کوشست کنگ بوگ ءَ ایں۔ مئے سئے باسکاں 16 کروڑ ءَ بگر داں 20 کروڑ کلدار ءِ پیشکش کنگ بوتگ۔ تحریک انصاف ملک ءِ مستریں گل ایں ءُ چار ڈویژنانی گل نہ ایں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ کہ اسپیکر وتی بیانانی سبب ءَ اڑوکی جوڑ بوتگ، ہچ باسک چہ ووٹ ءِ حق ءَ زبہر کنگ نہ بیت۔ سرکار تحریک عدم اعتماد ءَ پد ہوش ءُ سار ءَ شتگ، بدلی سرکار ءِ نااہلی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر ایں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر فیصل جاوید ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد 27 مارچ ءَ پد بیت، اپوزیشن تحریک عدم اعتماد ءَ پروش وارت ءُ تحریک عدم اعتماد اپوزیشن ءِ تاریخی پروش وارت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ تحریک انصاف ءِ کور کمیٹی ءِ دیوان، دیوان ءَ پی ٹی آئی ءِ ترندیں گامگیج زورگ ءِ فیصلہ کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ اپوزیشن تحریک ءَ مارا ہچ وڑیں پریشانی نیست، مہلوک مئے ہمراہ ایں ءُ درستیں فیصلہ گوں شور ءُ صلاح کنگ باں۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ باسک مزنیں کساسے ءَ چہ سرکار ءِ پالیسی ءَ دلگران اَنت۔ نوں فیصلہ بوگ ءَ کہ عمران خان ءِ لوگ ءَ روگ ءِ وہد اتکگ۔ ما لوٹیں کہ زوت ءَ گچین کاری کنگ بہ باں، نوں مردم نیوٹرل اَنت ءُ وتی فیصلہ ءَ وت کنگ ءَ اَنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ سرکار آؤکیں سرکار ءِ واستہ ایٹم بم چیر گیجگ ءَ اِنت۔ سرکار روگ روگ ءَ I am F ءَ گوں ڈیل ءَ پروشگ ءَ اِنت ءُ I am F ءِ پروگرام ءِ برجاہ بوگ ہژدری اِنت۔ شوکت ترین معیشت برباد کتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ ملک ءَ پدمنتگ کنگ ءَ اتکگ ءُ آئی سی پیک ءِ منصوبہ تباہ کتگ، ملک ءَ کرپشن گیش کتگ، کشمیر ہندوستان ءِ دست ءَ داتگ۔ عمران خان ءَ اے درستیں کار سرجم کتگ ءُ نوں آ لوگ ءَ برو۔ ملک ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا کمی آہانی، گوستگی 24 کلاکانی نیام ءَ دو نادراہ بیران بوتگ ءُ کرونا وائرس ءِ سبب ءَ 462 نوکیں کیس رپورٹ بوتگ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,309 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,19,154 ءَ سر بوتگ۔